صرنا بين حجين وبعالم اثنين، واحد يرضى واحد يكره. ثورة تريد رجال، الرجال تريد النسوة، والنسوة تريد المال، والمال يريد الثورة. عقلي عورة، المرجع قال لازم يستر منه فتوى، والفكرة بتأتنيث ابعد عنها تثير الشهوة. لازم نرفض التحرر، لازم نفضل اغبياء، ننظر للدين بتعصب، دين الرحمة اصبح بلاء. ديني طالب اللي يتبعه ان يموت بلا سؤال، للفقير الجنة خبزة ما محتاج يطب قتال. وكيف السارق تقطع ايده ورجل الدين سرق عمامه، واصبح مشروب المفضل ينتج من دم اليتامى. كؤوس الدم هنيئة، شعب تحكمه طائفيته، قد ما يفتخر باسمه يمزق بالغرب هويته. خلي تسقط العمائم، خلى الدين قاتل اضحى، وخلى الشعب كالبهائم. وبكل ليله عيد الاضحى الناس تقتل حتى تثبت ان الحق عمر وعلي، لكن وش الفايده تكون لو القاتل كان ما يصلي؟ صرنا بين حدين وكعالم نارين، واحد يأمرنا نقتل، واحد يكرهنا الدين. واللي شنو حصلنا؟ الفقير طايح بينا، الموت صار عادي واحنا صرنا بينهم. صار اسلامي ناقص مسلم، شعبي مسلم كالاغنام، كاف الميت يخرج دوشه لان الشيخ يريد ينام. قاتل داعش وقف صوتك، وقف الصرخات اليتيم، وارجع ابصم وانتخبني حتى المذهب يستقيم. لا تبالي بالارامل لان الشرع محلل اربعه، وبسرعه بات الجوامع راح تتحول مضجعه، وراح تحول راس المسلم قطعا عقله ضيق من دبره. ولو كان للافكار اصوات حتما تسمع صوت الابره. راح يخلد التاريخ ان النطفه تحد وجهان، ممكن تنتج لك انسان وهالانسان انجب حيوان. كل المذهب اقتل غيرك، ما هو ايراني او سعودي، كيف عراق اذبح عراق ونسل اجداده من جدود. شيخ يقول لي نفذ امري، طاعه لاجل الخامنائي، وطاعه للملك عبد الله واجب تنذبح ابنائي، حتى يخلدك اتباعك والشعب بفكره ناعس، الجهل واجب نتبعه ويصبح الخليفه الخامس. صرنا بين حدين وكعالم نارين، واحد يأمرنا نقتل، واحد يكرهنا الدين. واللي شنو حصلنا؟ الفقير طايح بينا، الموت صار عادي واحنا صرنا بينهم لعبة. صرنا بين حدين وكعالم نارين، واحد يأمرنا نقتل، واحد يكرهنا الدين. واللي شنو حصلنا؟ الفقير طايح بينا، الموت صار عادي واحنا صرنا بيدهم لعبة.